ناڑی توکل۔ اللہ، السلام علیکم سنگت، ہم کوڑے سلامت گا سری مامو ٹوکا کرنا ناڑی سورا کھاجوڑی جنگے شاعر دوزی گوری ہے۔ اے سن 2020 ہے، مشی سال سری مہینہ 2 تاریخ ہے۔ دومی مہینہ 2 تاریخ۔ سال دومی مہینہ 2 تاریخ بے کنا خاص کر میں ہوتا کہا محفل بھی گئے۔ ادا اکبر مری ہے فرمائش ہے خاص کر بازار باز شاعر فیض ہے فرمائش ہے۔ جان گلے خاص کر فرمائش ہے۔ اکبر برکت ہے خاص کر فرمائش ہے بازار باز۔ مجھے اللہ سنگتا خوش کہ میں کوڑے سلامہ۔ یکے کراچی ہے فرمائش ہے۔ شاعر عمران مری ہے بازار باز فرمائش ہے۔ شاعر حضور بخش کے فرمائش ہے۔ بڑی اللہ سنگتا خوش کہ میں کوڑے سلامت۔ شاعر ہزار خان فرمائش۔ شاعر ہزار خان خاص کر فرمائش دا ناڑی طرف آرا۔ جنگو۔ جنگو مرگے کولگوار فرمائش ہے، شاعر محمد دین خاص کر دا فرمائش ہے۔ سوری جمال ہے۔ سوری جمال ہے خاص کر دا فرمائش ہے۔ یاسین ہے، پتے گل ہے۔ یاسین ہے دا خاص کر فرمائش ہے، پتے گل ہے خاص کر فرمائش ہے، بازار باز۔ استاد عمر ہے۔ استاد عمر ہے خاص کر فرمائش ہے۔ آزم ہے۔ آزم ہے خاص کر فرمائش ہے، بازار باز۔ عزیز ہے۔ عزیز ہے دا خاص کر فرمائش ہے۔ وزیر ہے۔ وزیر ہے خاص کر فرمائش۔ تاویز خان ہے۔ تاویز خان۔ تاویز خان ہے دا خاص کر۔ کراچی ہے۔ اے سنگتانی خاص کر فرمائش دا کراچی آ رہا۔ غلام بخش کے۔ غلام بخش کے خاص کر فرمائش ہے۔ ناڑی جوان۔ ناڑی جوان دے فرمائش ہے خاص کر۔ یکے مئی طرف فرمائش ہے۔ ولو مئی بازار باز۔ تورے دورہ نے خاص کر فرمائش ہے۔ اللہ سنگتا خوش کمے کوڑے سلام۔ جی اللہ، سر دے تعریف ہے خدا ہے تھی دوست بازیں پیش تھیاں۔ میں سارا ڈکھ چھینے یار تھی مندر نشتو شکراں۔ شاعری گنڈے لکھا بے جند بے قادا تھیاں۔ دل تھمے ٹھوکا مشینے نے زمان سیتا پھمانی۔ نے زمان سیتا پھمانی شاعر۔ اے جی، اوئی ترانی گلزمی ہوراں گو دکھی سوز بانڈے سیلیانی، تلگمی بازیں گنیا، تارا داتا ناگمانی، نیجنا شیشہ شیرم کل پیرا ہادیان، کپتیاں ڈکھل گزب بنی ہر گورے تنگ بیتیانی، دیر سارے لاڈاں دیانا گوستیاں رج کھاسران، منگ میں لاڈاں لو لاڈاں دیت بندہ ہے دلان۔ سیواریں بازیں گورا دینے کیل، صورتانی سادڑا ہے یار وے۔ سوچ تو کی مزرانی لڈ تو گوستا میل تو پھیلا استار نے شپن۔ لٹ تو گوستا گیرو کی پھیے تو تادا تھیون۔ ٹکرا گپتو نی پاداں آس بیرا سوتیان۔ گپت میرندا لوڑے تے بت پدا ہیچی نزان۔ ہر لکھا ہر شا جوڑے تمسل جوڑی بت صورتان۔ واضح ہے بندہ سماٹو۔ جی اللہ، واضح ہے بندہ سماٹو نے سنی ایوڑا سیان۔ جی او جی ترا۔ جی او جی ترا نی واضح ہے بندہ سماٹو نے سنی ایوڑا سیان۔ مالکارا سانگ اٹھتا مائے کا تارے شپن۔ یکی دو از میان دے ماروش کوئی در تھی مڑن۔ امتی سی مرد مینا ما ہوے زینا نیان۔ چاردہی ماہ بارو کے ما ہویرگا سمجھیان۔ مردم گسا ہاورا چوٹ شش کے چھے ورن۔ میں تیرا ڈنگے جی تھی ہے، تھی سارا درار نے پٹھان۔ تھی سارا درار نے پٹھان۔ میں گورا کوہی اے رج نے تھی کتھے، زخمانی ہر دونے برواں ہواراں حکم نے خاطرن، سیبتیں بوتاں بہاراں ہر دکھ چیز سرن، پیٹ میں چم سہرڑی ہے گانے در سر دیدیاں، داد میں تھکا پیرا گانے کھلیاس، تو تیرے نی بس کسی ٹوکے مشینہ دکھ تھا موڑے دیرن، دیم گزر دے تیاری یا مابرے چاردہانی۔ مابرے چاردہانی زلزلہ پیرے وطن مسٹ تر پیروانی سکھے رواں دوائیں دبو پلے رکھ شربتان۔ اگوڑے داتان خشکیں برفتاں گاٹھیں رہانی۔ سکھرا سونا خودیش گندگت بندہ نمان۔ دستگوں زردیں نلی پٹھتاں آورے شمانی سینگوں بوفا جڑت۔ اشت پومیں نرمگان۔ ڈاڈارا چوکی جتی ہے، اللہ ہے جی، اللہ جی، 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 او جی، می مولا جی ترا۔ ڈاڈارا چوکی جتی ہے، ہر درو پوشیں گورانی۔ ہر درو پوشیں گورانی۔ محفلان۔